السلام علیکم دوستو، میرا ناں ہے ندیم سرائیکی RYK۔ میرا یوٹیوب تے پہلا ولاگ ہے۔ تے میں سوچیا کہ میں اپݨے دوستیں کوں نا ہک سچی کہاݨی اپݨے یوٹیوب چینل تے نا ݙساں۔ تے ڳالھ اے ہے جو بھئی ہک دفعہ میں اپݨے علاقے کنوں کراچی ویندا پیا ہاں، بس تے ٻیٹھا ہاں۔ تے جیلے بس تے ٻیٹھا ہاں تے میݙی ہک نظر پئی ہک چھوکری دے نال۔ چھوکری ٻہوں وݙی پیاری ہئی۔ تے او اپݨے اکھیں تے نا لینز لاتی ٻیٹھی ہئی۔ او جیڑھے ہک ٻئی لینز ملدے نا اپݨے اکھیں دے تارے تے لویندی ہے، اوہا سی لاتی ٻیٹھی ہئی۔ تے میکوں ٻہوں وݙی پسند آئی ہے۔ جیلے او میکوں پسند آئی ہے نا، تاں میں سگریٹ تے سگریٹ لاتی ٻیٹھی تاکہ میکوں نندر نہ آوے، میں اونکوں ݙیکھاں ٻیٹھا۔ اونکوں اچھا سی، میں ݙیکھدا رہ ڳیاں۔ خیر، اوندی ݙو ترے دفعہ نظر میݙے تے پئی ہے، کیوں جو بالکل قریب ٻیٹھے ہاسے، میں اے ٻئی سائیڈ کنوں ٻیٹھا ہم، او ٻئی سائیڈ کنوں ٻیٹھی ہئی۔ تے اوندے نال ہک ٻال وی ہا چھوٹا۔ تے او وی نہیں سم سڳی، او ہیں سانگوں نہیں سم سڳی کہ جو ٻال لازے لازے او رووے۔ ہݨ رووݨ دی وجہ کنوں او ڈسٹرب تھیندی رہ ڳئی ہے تے میں سگریٹ دے کش لاتی ٻیٹھا رہ ڳیا تے ہونکوں ݙیکھدا رہ ڳیا۔ اوندی نظر میݙے تے پمدی رہ ڳئی ہے۔ خیر، سفر گزر ڳیا۔ کراچی سہراب گوٹھ تے لتھے سے۔ میں اونکوں کافی دفعہ ݙیکھدا رہ ڳیا، او وی میکوں کافی دفعہ ݙیکھدا رہ ڳیا۔ میݙے دل اچ فیلنگ آوݨ پئے ڳئی جے اے چھوکری نا جیڑھی میکوں پسند کرݨ پئے ڳئی ہے۔ خیر ولا ایویں تھیا، او اپݨے رستے تے ڳئی پئی، میں اپݨے رستے تے ڳیوم پیا۔ میں اتھاں کر رہ ڳیوم، 8 ݙیہاڑے میں رہ ڳیوم، بھاویں 10 ݙیہاڑے، بھاویں 12 ݙیہاڑے میں رہ ڳیوم۔ اتھاں کر کے اساں نا عبداللہ شاہ غازی دربار تے ڳیوم، سمندر تے ڳیوم۔ اچھا، ولا اݙوں جتنے یعنی کہ کراچی دے خوبصورت علاقے ہن، میں اتھی کر رہ ڳیا، ٹردا پھردا رہ ڳیوم۔ آخر مثال دے طور تے 8، 9 ݙیہاڑے لڳ ڳئے میکوں اتھوں کر۔ ولا پھر ولا میں اتھوں کر واپس دی ٹکٹ کٹی ہے، سہراب گوٹھ آیم۔ سہراب گوٹھ آیم تے میں جیویں ٻیٹھاں تے ٻیٹھاں، میݙے سامݨے والی سیٹ دے اڳوں نا، جیڑھی مثال اے سیٹ تے میں ٻیٹھاں، اڳوں جیڑھی سیٹ ہوندی ہے، اتھیں کر اوہا چھوکری ٻیٹھی ہے۔ میکوں وݙی خوشی تھی ہے، میں کہ یار، اے چھوکری تے اوہا ہے۔ ٻہوں میݙے دل کوں خوشی تھی ہے۔ ول میں ایویں کیتے جوس دا پیکٹ میں کھولے، جوس میں پیوݨ پئے ڳیا، کیوں جو سگریٹ والا بندہ، جے میں سگریٹ پیندا رہندا نا، تاں میں مثال دے طور تے جوس کوں میں چھک چھوڑیا۔ اچھا، ولا ایویں تھیا جو بھئی کیا سن، بس تے ترے چار چھوکرے ٻئے چڑھ آئے۔ او جیڑھے پاپڑ شاپڑ وچیندے رہے، پاپڑ وچیندے کہ جوس وچیندے کہ کیا تے کیا۔ اچھا، اتھوں ݙو جوس دے پیکٹ میں ولا گھن گھدے۔ اچھا، او رکھ چھوڑیم۔ رکھݨ دے باوجود جیڑھا ٻال، چھوکری دے ٻال ہے، جیڑھا تہاکوں میں پہلے ݙسیم جو ٻال روندا رہ ڳیا، اوہا ٻال وی ہا پیا۔ او میں جیویں پیکٹ او کھولیم نا، جوس دا اونوں گھدیم تے ٻال او رووݨ پئے ڳئے۔ ٻال جیویں رووݨ پئے ڳئے، میں ہک او جوس ہوں ٻال کوں ݙے ݙتم۔ چلو بھئی ٻال وی جوس پیوے پیا۔ اچھا، جیویں ٻال کوں میں جوس ݙتم تے اوندی جیڑھی ماء ہئی، اوندی عمر وی تقریباً 20 سال، 21 سال ہئی۔ شاید او شادی 16، 17 سال دی عمر ہے، شادی او کر گھدا۔ اچھا، ٻال 1.5، 2 سال دا ہا، شاید 20 سال یا 21 سال دی عمر ہوسے۔ میں اونکوں ݙے ݙتے تے اوندی ماء آکھے جو جوس نہ ݙے۔ میں کہ ٻال چلو روندا پئے، کوئی ڳالھ کائنی، جوس اونکوں ݙے ݙے۔ میں اونکوں جوس ݙے ݙتے۔ اچھا خان، او میکوں ݙیکھدی رہ ڳئی تے میں ہونکوں ݙیکھدا رہ ڳیا۔ ٻہوں وݙی خوبصورت ہاڈی باڈی وی ہے، جیویں ہک مثال ہے، خوبصورت ہوندی ہے، بندے دی دل دی خواہش ہووے، اے عورت ایویں ہووے، لیکن او عورت اونویں میکوں ملی ہے۔ اڳوں ٻیٹھی ہووے، میں ہونکوں ݙیکھدا ٻیٹھا ہوواں تے دل نہ ٻدھے جو بھئی میں اونکوں کوئی ڳالھ کراں۔ کیوں جو ݙوجھی ملاقات، ݙوجھی ملاقات اچ دل نہیں ٻدھیندا۔ خیر، سفر کٹیندا ڳیا، کٹیندا ڳیا، کٹیندا ڳیا، آخر کار میں اپݨی منزل تے پڄ ڳیا۔ میں اتھوں کر کے لتھم، او اڳے تے ڳئی پئی گاݙی تے میں اتھی کر لہہ پیم تے میں اپݨے واپس ول آیم علاقے دے وچ۔ ایویں تقریباً 15 نوں 20 ݙیہاڑے بعد میکوں ولا ونڄݨا پئے ڳئے اسلام آباد۔ اسلام آباد نہ، لاہور میکوں ونڄݨا پئے ڳئے۔ ہاں، لاہور۔ لاہور جو میکوں ونڄݨا پئے ڳئے، میں اتھوں کوئی ٹکٹ کٹوائی، میں اتھوں کوئی بس تے ٻہہ ڳیا۔ سدھا میں، پہلے میکوں اتھاں لاہوݨا ہووے بہاولپور، میں بہاولپور لتھم۔ اچھا، بہاولپور لہہ تے ولا میں اتھی کر کے ہک ݙو کم ہن، میں او کم کیتے تے جیویں میں ہوٹل تے ڳیا، روٹی کھادی، روٹی کھا تے میں ٻاہر جیویں نکتا، اڳوں اوہا چھوکری، اوہا سی، ولا اونویں ہووے، ٻیٹھی ہووے پارک دے نال۔ کہ جو میکوں ونڄݨا تاں ہووے اڳی تے، ولا اتھی میں قدرتی حساب نال میں سٹے کیتے، کہ جو میکوں اتھے کر کم ہا، میں ولا اتھی کر لہہ پیا۔ اوہا عورت، اوہو ٻال، اوہا جیڑھی پارک تے ٻیٹھی ہے، اوہو پارک تے میں پڄ ڳیا۔ میں ݙٹھے، میں کہ یار، اے تاں بندہ اوہو ہے۔ خیر، اتنے دے وچ اوندا ہک بندہ آ ڳیا۔ ہݨ اللہ ڄاݨدے اوندے نال او بندہ کون ہا، کیا لڳدا اوندا۔ ولا میں اتھوں چلیا ڳیا، میں ولا اڳے تے اپݨے سفر تے میں روانہ تھیا۔ سفر تے جو میں روانہ تھیا، ولا تساں ایں کریسو جو بھئی میرا یوٹیوب the channel ہے، پہلی میری ویڈیو ہے، ہیں ویڈیو کوں تساں سب لائک we کرو چا، کمنٹ وی کرو چا، تے کوں سبسکرائب وی کرو چا۔ تہاݙا کجھ نہیں ویندا، لیکن میرا کجھ بڑھ۔ اچھا سئیں، میں ولا چلا ڳیا، میں اڳلے اپݨے سفر تے، اتھوں میں ولا سفر کروں واپس ولا میں اپݨے علاقے دے وچ۔ ایویں کجھ ݙیہاڑے کنوں بعد میری فیس بک I D تے نا کمنٹ آندے۔ میں کمنٹ چیک کریندا، اوہا چھوکری دی تصویر ہووے تے او ہووے۔ میں حیران تھی ڳیا، میں کہ شاید کوئی ڄاݨݨ والا ہوسے، کوئی ایویں تصویر لاتی ودا ہوسے، میرا دوست ہوسے، او میرے نال چل مستی کرݨ سانگے اے ڈرامے بازی کریندا پیا ہوسے۔ اچھا دوستو، ولا میں ݙر ݙر تے میں میسج کیتے، میں کہ کون ہے توں، کتھوں؟ او میں پوری ڈیٹیل ݙسیس۔ جو ایویں ایویں کراچی ویندے پئے تے کراچی ٹکریاسے، ولا واپسی آندے پئے تے ولا ٹکریاسے، ولا بہاول پور دے ہک جاہ تے آپاں ٹکریاسے، میݙا بندہ آ ڳیا ہا تے ولا توں چلا ڳیا ہاویں۔ اچھا سئیں، اوندی تے پوری کہاݨی، پوری مکمل او میکوں ݙسیس تے میکوں تھوڑا بہت یقین تھی ڳیا، کیوں جو میں ہک تے کہیں دوست کوں ݙسیوم نہ اے کہاݨی جو اے سلسلہ میرے نال تھی ڳیا، لیکن او کہاݨی پوری ݙسیس۔ میں اونکوں فیس بک تے جیویں کال کریندے نا، میں اونکوں ولا کال چا کیتی ہے۔ جیویں میں اونکوں کال کیتی ہے نا، او کال میری کٹ سٹی ہے، تے میکوں آڈیو کال کیتی ہے۔ آڈیو کال تے السلام علیکم، وعلیکم السلام، ولا او ڳالھ ہووے اوہا چھوکری دی، آواز ہووے اوہا چھوکری دی۔ تے میں سوچݨ پئے ڳیا، میں کہ کیوں جو اڄ کل چھوکرے وی چھوکریاں، چھوکرے وی چھوکریاں بݨیاں ودن نا۔ ہیں سانگوں میں زیادہ ڈیٹیل تے نہیں ڳیا، تے ایویں دعا سلام کر تے میں کال بند کر ݙتی۔ ولا اوندی میسنجر تے ولا او میسج شیسج یہ وہ۔ اچھا، میں اونکوں آکھیا، میں کہ تیݙی میری ڳالھ تاں بݨسے جݙاں توں میکوں ویڈیو کال کریسیں، کیوں جو میں ہک کنفیوز ہاں، توں پتہ اوہا ہیں کائن وی، کیا ہے، کیا ڳالھ ہے، کیا قصہ ہے، کیا کہاݨی ہے۔ اچھا سئیں، او میکوں ویڈیو کال چا کریندی ہے۔ ویڈیو کال جو میں کریندے تاں ولا تاں اوہا چھوکری۔ میں تے حیران تھی ڳیا بھئی اتنی جی چوتھی دفعہ اساݙا ہک ملاپ تھیندا پئے، ہک اݨ ڄاݨ چھوکری نال ملاپ تھیندا پئے، ملاپ یعنی کہ ملاقات تھیندی پئی ہے۔ تے ایں اچ کجھ ہوسے بھلا۔ اچھا دوستو، 10، 12 ݙیہاڑے تک ایویں ڳالھ ہی تھیندی رہ ڳئی، میری نندر اݙ ڳئی، نہ کم کار چس آوے، نہ کجھ آوے، ایویں تھیندا رہ ڳیا، تھیندا رہ ڳیا۔ ول ایویں تھیا جو ہک ملاقات دا پروگرام بݨے۔ ملاقات دا جو پروگرام بݨے سی، میں اتھوں کر ولا اپݨے علاقے کنوں ولا میں چلیا ڳیا اݙی کر بہاول پور۔ اچھا، جیویں میں بہاول پور اسٹیشن تے پڄا تے میں پہلے ونڄ تے چاہ پیتی، انہاں رابطہ تاں ہا پئے میں فلانے ٹائم کوں فلانی جاہ تے میں پڄ آمساں۔ اچھا، میں ہوٹل تے چلا ڳیا، میں ہوٹل تے چاہ پیتی، چاہ پی تے میں واپس اپݨے ٻاہر نکتم۔ اچھا، ہوٹل تے ٻہوں وݙا رش ہا۔ جیویں ہوٹل تے ٻہوں وݙا رش ہا، میں ٻاہر جو نکل تے ایم، اڳلی جیب وچ میݙے کول پیسے نہ ہوون۔ کہ جو اڳلی جیب میں پیسے رکھیندا، او میری جیب پیسے نہ ہن، پیسے کڈھیج ڳئے۔ میکوں وݙی پریشانی تھی ہے بھئی ہوٹل تے میں اتھاں ہک علاقے تقریباً میں 150 کلومیٹر دا فاصلہ میں طے کر تے آیم تے میرے پیسے نکل ڳئے۔ میں وݙا بے پریشان ہاں۔ اچھا خیر، میں موبائل اپݨا ہمیشہ ہتھ تے رکھیندا رہندا، کتھیں ونڄاں، کیوں جو موبائل میں یوز کریندا رہندا، ٹک ٹاک تھی ڳیا یا کوئی انسٹاگرام، کوئی چیز وی میں چلیندا رہندا نا، موبائل تے میں وݙا عادی ہاں۔ اچھا، میں اپݨے موبائل تے لڳیا ٻیٹھا رہ ڳیا، خیر ولا او میرے پیسے تاں نکل ڳئے، میکوں ٻہوں وݙی پریشانی تھی۔ خیر، پیسے وی اتنے کائنا، 6-7 ہزار روپیہ ہا۔ میں سوچا 6-7 ہزار ڈھیر ہے، کیوں جو اتھاں اگر مثال دے طور تے کوئی ہوٹل تے گھن تے ونڄݨ تے 1500، 2000 دی روٹی کھواں اساں، تے میرے کول ڈھیر ہن، پیسے تاں میرے نکل ڳئے۔ خیر ولا میں موبائل دی ایزی پیسے میرے موبائل وچ کھڑا 1500 روپیہ۔ ہوں ہوٹل کوں حال کہاݨی ݙسیم بھئی پیسے نکل ڳئے تے توں مینوں ٹرانسفر کر ݙے۔ میں اونکوں ٹرانسفر کر ݙتے۔ ول کیا تھیا، ول پریشانی پئے ڳئی، میں اونکوں کیویں کریساں تے کیا کریساں۔ ول اونکوں میں فون کیتا بھئی ایویں مسئلہ پئے ڳئے دڳ دے وچ۔ اونکوں ٻئی کہاݨی ݙسیم جو میرے پیسے کائنی، میرے پیسے کڈھیج ڳئے، کیوں جو او پہلی ملاقات او شک کریا، یہ کریا، وہ کریا۔ ہیں سانگوں میں اونکوں آکھیا میکوں کم پئے ڳئے، میں ہݨ واپسی ویندا پیاں، آپاں ول ملسوں۔ اچھا، ولا اوہا واٹس ایپ تے ولا نمبر ݙتوم میں سئیں تے فیس بک تے نا، اونکوں ولا نمبر ݙتوم واٹس ایپ دا، واٹس ایپ تے اساں ولا ویڈیو کال کرݨ پئے ڳیوں۔ اتھیں کر۔ اے میݙی ہݨ چھوٹی موٹی دکان ہے، تہاݙے سامݨے دکان، دکان تے ٻہہ تے میں ولاگ بݨیندا ٻیٹھاں تے تہاکوں میں ہک کہاݨی سچی ݙسیندا ٻیٹھاں۔ ہیں سچی ݙسݨ دے مطابق اے ہوندے بھئی زندگی دے وچ اے گزرات گزردے رہن، واقعے گزردے رہندے ہن۔ تے تہاݙی مہربانی اے ہوسے میݙے چینل کوں سبسکرائب کریسو تے میݙی ویڈیو کوں شیئر وی کریسو۔ اچھا، ول ایویں واٹس ایپ تے لڳے رہیوسے، لڳے رہ ڳیوسے، لڳے رہ ڳیوسے، ول 10، 15 ݙیہاڑے بعد ولا پروگرام بݨیا، ولا میں اݙیں بہاول پور روانہ تھی ڳیوم۔ اچھا، اتھیں پڄ تے میݙی انہاں نال ملاقات تھیندی، اساں ہوٹل تے ویندے، ہوٹل تے روٹی شوٹی کھاندے، او ہݨ میکوں آہدے توں میݙے نال شادی کر۔ میں کہی ݙوجھی تریجھی، پہلی ملاقات ہے، ہݨ میں تیݙے نال شادی کیویں کراں؟ میں خود شادی شدہ ہاں، میݙے خود اپݨے مثال ترے چار ٻال ہن، میں ہݨ تیݙے نال کیویں میں شادی کراں؟ او آکھے کہنا میݙے نال شادی کرنا، میں توں شور کریساں، یہ کریساں، میں بڑی ذلیل ہاں، میں بڑی تنگ ہاں، میں پریشان ہاں، اے وہ۔ ترلے منتاں کرݨے، پیریں تے ہتھ رکھݨا، ٻانہہ ٻدھݨا، یہ وہ۔ اچھا، چھوکری میکوں ٻہوں وݙی پسند ہئی، بڑی خوبصورت ہئی، ٻہوں وݙی پسند ہئی، میکوں پسند آ ڳئی۔ میں کہیا چلو ہلکی ہلکی کریندوں۔ اچھا بھئی، میں کہیا ایہو کورٹ میرج کریندوں۔ ولا ایہو تھیا جو بھئی شام the time ہووے، عدالتی کاروائیاں بند ہوون۔ میں کہیا بھئی ہݨ تاں نہیں سے کر سڳدے، کیوں عدالتاں او بند ہن، تے آپاں ولا سویلے کریسوں۔ نکاح شکاح کر ڳئے۔ میں کہیا چلو جو کجھ بݨسے، بݨ ویسے۔ اچھا، ول ایویں تھیا رات اتھیں کہ میں ہک پارک دے نال ہک ہوٹل ہے۔ اچھا، ہوں ہوٹل تے میں کمرہ گھدم، اساں اتھیں کر کمرے دے وچ رہ ڳیوسے۔ اچھا، کمرے دے وچ رہ کے سویلے تھئے، سویلے جیویں تھئے اساں تیاری کیتی ہے، سدھا ڳیوں پئے اساں عدالت، اتھیں ونڄ تے اساں کورٹ میرج کیتی ہے سے۔ کورٹ میرج کر تے ولا اساں ولا واپسی، اونکوں خوشی ہووے، میکوں خوشی ہووے، میکوں تاں زیادہ خوشی ہووے کہ جو میکوں ہک پسند دی چھوکری مل ڳئی۔ اونکوں کوئی پرابلم ہا گھر دے وچ، کوئی مسئلہ مسائل ہا یا کوئی، اچھا، اونکوں ایہو مسئلہ مسائل ہا یا کوئی ٹینشن ہئی، او وی نکاح توں بڑی خوش ہووے۔ چلو بھئی، اتھوں کر اساں واپسی تیاری کیتی، میں اپݨے علاقے دے وچ ہݨ دڳ تے ودوں، میں کوئی پریشانی بھئی ہݨ اڳے تے کیا بݨدے۔ اچھا جی، اتھوں کر میں ایویں جا کیتے میں اپݨے علاقے تے نہیں آیا، تے میں ولا سدھا اڳے تے ڳیوم پیا، کراچی ڳیوم پیا۔ اچھا، کراچی جو میں اتھوں کر ڳیوسے پئے کٹھے، ولا اتھوں کر ہک دوست دا دوست دے مکان تے ونڄ ریہوسے۔ جی ہک بیٹھک ہوندی ہے نا، ہوں حساب میں اتھیں ونڄ ریہوسے، اتھیں کر گھمݨا پھرݨا، یہ وہ کرݨا۔ دربار تے، عبداللہ شکار دربار تے ڳیوسے، قائد اعظم دربار تے ڳیوسے، سمندر ݙٹھوسے، ایویں منڈوڑا ݙٹھوسے، ایویں ڈھیر چیزاں یعنی کہ گھمیوسے پئے پھریوسے۔ انت تاں اوہو بݨݨے ہݨ واپس آوݨ دا، کیوں جو اتھاں میں اتھاں رہ نہ سڳدا ہم، نہ ہی او میں اتنا مثال دے طور تے پیسہ چائی ودا ہم جو بھئی اے سب توں چلو بھئی 40، 50 ہزار ہا پیا ہوں ویلے۔ تے کیوں جو اے کم کرݨ نال تقریباً ٻہوں وݙی رقم ہووݨی چاہیدی ہے۔ میں او پیسے ختم تھیندے رہ ڳئے، میݙی پریشانی ودھدی رہ ڳئی بھئی ہݨ اے کیا تھیندا تے کیا نہیں تھیندا۔ آخر کار میکوں واپسی آوݨا پئے ڳئے۔ واپسی جو میں واپس ول آیم تے ول ٻیا نواں ہک ڈرامہ باز بݨیا کھڑا ہووے۔ جیویں واپسی پڄیوسے، ایسا پریشانی ودھ ڳئی میݙے کیتے، کیوں جو میں تاں ولا خود شادی شدہ ہم۔ آخر کار ایہو تھیا، میرا تقریباً 13 سال دا پتر ہے، او میکوں آہدے، "ابا اٹھی، ابا اٹھی، ڄل دکان تے ڄلوں۔" میں جو اکھ کھولے، میں تاں او گھر ہاں۔ یعنی کہ میں ساری کہانی خواب وچ ݙیکھدا رہ ڳیوم۔ تہاݙی ہک وݙی مہربانی، حقیقت دی، خواب ہی ہک حقیقت ہوندا رہندے۔ اے میں پوری کہانی خواب وچ ݙٹھم۔ تہاݙی ایہا مہربانی، میری ویڈیو کوں لائک چا کرو، سبسکرائب چا کرو، ہیں ویڈیو کوں شیئر چا کرو۔ میں ہک چھوٹا موٹا ولاگ بݨائے، تہاکوں پسند آیا ہووے تاں لائک لازمی کرو، شیئر وی کرو، بیل دے بٹن کوں وی دباؤ وی چا، تے کمنٹ وی کرو چا۔ السلام علیکم، آئی لو you تھی ڳیا۔